خود میوان خبریز هجار علی انجام میداریا گشتی انکسیشن ها تبلیمت ببرز هبدما تباش به ارمانجا پیدیج اصلا کرنا جیانی لروجاوای کردستانی کو نرخی توای کلوپلان جیب جکرنا بریارا 119 بردوامیا کریزان ارمان جی چیه مرماوی چیه خواست بگه چه چرا ما یکی دیگه نخلکی کرمک سپاس ساعت خوش سرچاوا لا ورشته و تماشاوانا را آرمان چی به براستی بریارک چوتا و جه شرمزاریه و ند جه خودیا نخاسم دوی آستا نت پیمه کرد و توی پیک هاتی دن تیدا جیانکا گلکی نخوش درباز بکن يعني مخابن وصد مخابن ده مها بينجا دا أفبريار هاتا ستاندن يا صدونو ده هنجي جي كسك جبي بريارها جبوي بهاكرنا معزوتي وكلو بلندي جبر معزوت بر برسيارة بر بهابونو أرزاندونا كلو بلادا لجم هركسي مها بينجا اف بریارا درکت جادا کردی و همو پیک هاتیه دی گل کی شرمزار کرن و لسر سکنین ملد بتوایی دجی بو و نرازی بو لی هات سکناندن هنگی جی هنکا جملت بیه گوش هفدو دردخن گوتن گو اری هات سکناندن بیوی برنگک دی ایب سری کرن براستی ایرو ام دبینن اف بریارا 119 فعلا برنگک دی تیب سری کرن مازوت تیب بها کرن کلو پل تینا بها کرن شکر باش بريز هجار ازيل سر اخفنا تبسكن بتبيجا يعني بيج دمكي اف بريار هات راكاندن جاليه ريبريا بايدي بالي جاليه خلكن روجافاي كردستاني كو فشارك لبايديكر ايدي اف بريار 119 هات سركرن هات تجميد كرن راوستاندن بودمك نديار تجوجي خلك جوتن وبشتي دمكدن وجاركدن اكتيفك وجيبك جبرتش نها جاركدن ريبريا بايدي دوباره اف بريارا 119 جيبجي كر ارمان جاويد فيدا ميداتشي جارك دن افري بري خدخي نفسها وي شاشيتي دا او شاشيتي جو بريارا 119 تنفيذ دكي لسر منتي كردو بيك هاتي وان هرمي مراوي دكي في دما هذا برافتي اف بريارشي وي مساهمة قلكي خدخي جبوي درکتنا خلکی جسر آخه درکتنا خلکی اوه مای تالیای مای جی درکبن جدربی ولات براستی دوختا گو خلق دولت ادارات چه جهن خدمت جملت خورا دکن حوافظا چه دکن یه بازدائی یه هاتنا هجراندن وگرنا ولاتی خواه ایرو اف پجار خلكي دفعت كي جوج ولاتي خبازن ودركبن براستي افبريار ند جهه خدمتا ملديا جهه شرمزاريه جهه سكنكيش جاليه في ملتي تبايبه ومحمو بهفرا بيجن جبريارا خوفقرن باش تبحثا در انجام وی بریاری کر اگر بریار بردوام به و اگر روشها بردوام به و تبحثا ارمانجو مرما پیاده کر جوی سیاست کنها لروجاوای کردستانی دمشینو و جانا خلکی خستیه مطرسیه ده روش خلق در روشک برخراب ده جاني تكونوا وتيرا درباس بن باش
پێویستە چوارەکردن برێز هەژار ji bo ku rewş wiha berdewam neke êdî xelk koçber nebin xelk malên xwe bi cih nehêlin ji ber ku ji ber vê rewşa xirab êdî gelek xelk neçar dibin ku ji Rojavayê Kurdistanê derkevin pêwîst e çwarekirin hem ji aliyê tevgera Kurdî hem ji aliyê xelkên Rojavayê Kurdistanê ji ber ku gelek narîn gelek denk hene dibêjin pêwîst e xelk derkevin cadan xwenîşandanan encam bidin wekû çawa pêşdemekê biryara 119 sir kirin ji ber ku fişarek li PYD kirin nerazîbûna giştî li cem xelkê dirûst kir êdî pêwîst e careke din xelk bi vê pêngavê rabin bêdeng nemînin tu çi dibêje بێگومان ڕەوشە خەلکێ گەهایە ئاسفەیە هەری داوی بڕاستی و خەلک وێ دەرکەڤن ژی و دژی بان کریارێ چەوت بسەکنن و پارتیە تەفگەرا کوردی و چ کەسێن خۆ ببینێ ڕێنجبەریەش وی ملەتی رە دکێ وێ پشت ملەتێ خۆ سەکنێ دژی با کریارێ هانێ ji ber tiştek nîne got hel jê re tune ye ana nan gelkî zehmet bûye şekir û gelek kel û pel gelkî zehmet bûne ez nepêra got gelek dixine şikra ticara de fesad pir e dem ticara texbîn pir e lê van mewada bêne van mewada sîrat ke û mewadê ticara di mexazinê wa de bihêle bila serçavê wa de dimênî ji xelkê re mewada bêne yadî jî tişta wehîd got kefîl bê van kiryara bi tevahî hel bike yekrêziya Kurdî ye divê PYD û alîgirê xwe bibne ber yekrêziyê bi encûmena Kurdî re bi hemû tevgera Kurdî Sûrî re wê karibin li ser her xalên fesadê xalên teعدارî xalên yek millet vegerî bisekinin û helûla jê re deynin بله زور سپاس جبو میوانی مبرز هجار علی اندام امین داریا گشتی یا انا کسی روت میوانی مبولی سروی مجاری گلکی سپاسیاتت کم